اللہ تعالیٰ دے نعمتاں دے وچوں سب توں وݙی جیڑھی نعمت ہے، او عزت ہے۔ سارا لورا رپا، سارا مسئلہ، جھیڑا جھگڑا، ساری درک بھڄ دی جیڑھی مین وجہ ہے نا، او عزت۔ ہر طبقے دے بندے کوں، ہر شعبے دے بندے کوں، ہر مزاج دے بندے کوں، ہر رنگ والے بندے کوں عزت چاہیدی۔ مزدور اگر گرمی اچ، گرمی دی شدت اچ مزدوری کریندا کھڑے اور برداشت کریندا کھڑے، مقصد ایہو کجھ ہے۔ اگر کوئی بندہ جھیڑے جھگڑے کوں برداشت کیتی پئے تاں اوندا وی مقصد ایہو کجھ۔ اگر کوئی بندہ سفر کریندا ودے، اوندا وی ایہو کجھ مقصد۔ وݙا چھوٹا ہر بندہ عزت دی خاطر زندگی بسر کریندا۔ بیوی چاہندی ہے خاوند میݙی عزت کرے، خاوند چاہندے بیوی میݙی عزت کرے، اولاد پیو ماء کے عزت دی خواہش مند ہے اور پیو ماء اولاد کے عزت دے خواہش مند ہن۔ ہر بندے کوں عزت چاہیدی ہے اور عزت ٻہوں وݙی نعمت ہے۔ دنیا دا کوئی مل عزت دے مل دا مقابلہ نہیں کر سکدا۔ ہر شے تساں پیسے نال گھن سکدے ہو، لیکن عزت جیڑھی ہے، او پیسے نال نہیں ملدی، نصیب والے کوں ملدی۔ اے جیڑھے قتل تھیندن تہاݙے ساݙے وسیب وچ، جھیڑے تھیندن، جھگڑے تھیندن، اے کیوں تھیندن؟ عزت دی خاطر۔ رولا سارا، چوری، ڈکیٹی، بدمعاشی، جھگڑے، تنازعے، سارا مسئلہ عزت ہے۔ فقیر غریب کوں جو تساں 10 روپے ݙیو، اگر عزت نال ݙیو تے او گھندے، جے عزت نال نہ ݙیو تے او نہ گھنسے۔ اے ساݙیاں بیبیاں، ساݙیاں ماواں، انہیں لوکیں پردے پاتے ہوئے ہوندن، برقعے پاتے ہوئے ہوندن۔ کیوں؟ عزت دی وجہ توں۔ اساں لوکیں اپݨے گھریں دی چار دیواری ݙتی ہوئی ہے۔ کیوں؟ ہر بندہ عزت دار ہے۔ چار دیواری دا مقصد ہی عزت۔ اساں سارے ہک ݙوجھے کوں سلام کریندے ہیں، عزت کریندے ہیں، ہک ݙوجھے کوں خوشی اچ دعوت ݙیندے ہیں، عزت کریندے ہیں۔ سارا دار و مدار عزت، سب توں وݙی نعمت۔ جیڑھے بندے کوں اللہ نے عزت ݙتی ہے نا، او بندہ اتنا امیر ہے، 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 اتنا امیر ہے کہ دنیا دے کروڑاں، ارباں، کھرباں پتی وی ایں بندے دا مقابلہ نہیں کر سکدے۔ جیڑھے بندے دا وسیب عزت کرے، جیڑھے بندے دی برادری عزت کرے، جیڑھے بندے دی اولاد عزت کرے، او میاں جیندی عزت ہے نا، او اصل بادشاہ ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ مدینہ منورہ توں جیڑھے ویلے پڑھ کے نبی علیہ السلام دی حدیث پاک تے ول اپݨے علاقے اچ بخارا شریف اچ آئے ہن نا، تے لکھیں دی تعداد تے لوگ بخارے وچوں نکل کے ڳئے ہن تے امام صاحب دا استقبال کیتا نے۔ تے جیڑھا اوں بخارا شہر دا گورنر ہئی، او اپݨے گھر دی حویلی اچ پیر دیاں پٻیاں چا کے تے کھریاں چا کے تے جھاتیاں پا پا کے ݙیہدا کھڑا۔ تے گھر والی اوندی ایویں مونڈھے تے ہتھ رکھ کے اوکوں آکھے، اوئے گورنر آ، میݙے سر دا تاج آ، خیر تاں ہے اڄ؟ اوں آکھے، جی آ خیر ہے، لوکیں دا گورنر تے حکمران آندا پئے بخارے اچ، لوگ اوندی عزت تے استقبال پئے کریندن، میں او ݙیہدا پیاں۔ اوں آکھے، اوئے بھلا تھیوی، گورنر تاں توں ہئیں، وݙیرا تاں توں ہئیں۔ اوں آکھے، بھلی میں گورنر ہاں، حکمران ہاں، لیکن دڳے سوٹے تے حکومت کرینداں۔ لوگ میݙے ݙر کولوں عزت کریندن۔ اے جیڑھا آندا پئے نا، اے لوگیں دے دلیں تے حکومت کریندا۔ اصل عزت ہے ساری۔ جیڑھے ویلے عزت آ ونڄے نا دل اچ، میݙے ݙیکھو ذرا، ول اللہ ایویں سمجھو ایندے بھاڳ بلند کر ݙتا۔ اے تہاکوں پتہ ہے ابو جہل نے نبی سائیں دی مخالفت کیتی ہے، ابو لہب نے مخالفت کیتی ہے، عتبہ، شیبہ، وݙے وݙے سردار ہیں۔ پتہ ہے کیوں؟ رولا عزت دا سا۔ انہیں کہ کل دا ٻال ہے، ایندا پروٹوکول زیادہ ہے، ساݙی کوئی عزت کائنی۔ یعقوب علیہ الصلوٰۃ والسلام دے پتریں یوسف علیہ السلام اپݨے سکے بھرا کوں کھوہ وچ ونڄ سٹیا، رولا سارا عزت دا ہوے، بھئی ابا جیڑھا ہے، او ساݙی عزت نہیں کریندا، ایندی زیادہ کریندا۔ ابراہیم علیہ السلام کوں نمرود بھا دے چیخے سٹیا، ایہو رولا، بھئی لوگ ایندی عزت زیادہ کرن۔ اچھا، اے حسد ڄاݨدے ہو؟ حسد سرائیکی اچ آہدن سڑݨ، تساں میݙے کے سڑو، میں تہاݙے کے سڑاں، بھڄ بھڄ ونڄوں ہک ݙوجھے کے۔ شالا ایندی قبر کوں بھا لڳے، شالا ایندے اتے کوئی بمب ڈھہے، شالا اے ٹرک تلے آوے۔ اے نا، کیوں؟ ایندے گھروں کھندے کیا؟ اوندی عزت ڈھیر ہوندی ہے۔ بے عزتے بندے نال ہی کݙیں کہیں حسد کیتا؟ ڳالھ ہے ہو کیا؟ گندے کوجھے بندے نال ہی کݙیں حسد، کوئی سڑیے کݙیں؟ تساں کݙیں فقیرے نال سڑیو؟ جیڑھا غریب ریڑھا چلاوے، اوندے نال کݙیں سڑیو؟ ہمیشہ او کھجی وٹے جھلیندی ہے جیڑھے پھل چاتی کھڑی ہو۔ ککر کوں کݙیں کہیں وٹے مارین؟ رولا سارا عزت ہے۔ آسمان دے تلے، زمین دے اتے اڄ میݙے ݙیکھو ذرا، ایں ٹائم سب توں وݙی جیڑھی نعمت ہے او عزت۔ روٹی دا لقمہ ملے نہ ملے گزارا تھی ویسی۔ پنڈ پنڈ نہ تے ڳکݨی چوسݨ نال، اوئے تے کئی مٹی کھا کے گزارا کرݨا، پتے کھا کے ہی لوگ گزارا کرݨا، گزارا تھی ویسی۔ صحت ہے تاں ہی گزارا ہے، جے بیماری کئی ݙٹھن سے، جنہاں دے پتر دعائیں کرویندن۔ میکوں ہک بندے اتھاں، میں سعودیہ ہامی، دعا کیتی سی، دعا دی درخواست کیتی سی بھئی دعا کرو ابا حضور ٹر ونڄے۔ میں ہک واری تاں پریشان تھی ڳیا، میں کیہا وجہ؟ اوں آکھیا سئیں او کافی عرصہ تھی ڳئے، بڑی آزمائش اچ ہے، کھٹڑے بسترے تے ہی پیشاب کریندے، پورے گھر واسطے ٹینشن ہے۔ بس اساں آہدے ہیں کہیں طرح اللہ ایکوں ایں آزمائش تے، یعنی ٻہوں وݙا مسئلہ ہے۔ بڑے بڑے لوگ پئن تھے، لیکن والی پئن، چلو گزارا تھیندا پئے انہاں دا۔ لیکن عزت دے بغیر بے عزتے بندے دی کوئی زندگی نہیں۔ تساں میکوں آکھو مولوی صاحب ساݙے گھر آ، تے تساں میݙی عزت نہ کرو، تے میں ولا کݙہیں پھیرا نہ پاواں سئیں تہاݙی وستی دا۔ جے تساں عزت کریسو، میݙا دل لڳسی۔ میں تہاکوں اپݨے پتر دی دھی دی خوشی اچ سݙیساں تے تساں میکوں سݙیسو۔ جیلے تساں میکوں نہ سݙیسو، کوئی جو آکھسی وے کیوں نہیں وی سݙیا، تساں آکھسو سئیں اساں ہی کوئی کمی پولی کائنا ہاسے، ساکوں چوکھی عزت چا ݙتی ہس۔ سݙݨ کوں تساں کیا آہدے ہو؟ ٻولو یار۔ ساکوں کوئی، میکوں ہک بندہ ملیا، اوں آکھیا سئیں میݙا بھرا پتر پرنیندا پئے تے میں ونڄݨا کوئی نہیں۔ میں کیہا کیوں؟ ونڄے میکوں ڳنڈھیں تے عزت نہیں سی ݙتی۔ رولا سارا کیڑھی شے دا ہے؟ فون میں اوندا چیساں جیڑھا میݙی عزت کریسی، کال اوندی چیساں جیڑھا میݙی عزت کریسی۔ اے ہے سارا مسئلہ کیڑھی شے دا؟ میݙے ݙیکھو ذرا، سب توں وݙی قیمتی دولت کیڑھی ہے میاں؟ ٻولو بھئی۔ ساݙے علاقے دا ہک بندہ ہا، تے او اوندے علاقے دا وی میں ناں نہیں گھندا، کیونکہ میڈیا ہے، ریکارڈنگ تھیندی پئی ہوندی ہے۔ تے او بعض دفعہ بندے ایویں کوڑیج ویندن۔ میں ہک تقریر اچ ڳالھ کیتی، ایویں مثال ݙتم، ایویں یعنی کوئی ڳالھ کائنا ہئی۔ بھئی بندے ایویں صلح جو کریندے پئے ہوون تاں وچ کوئی الا پندے تے ول جھیڑا تھی پندے تے ول ایویں ناں گھدی ڳیاں بھئی ݙتا الا پئے۔ او کوئی اللہ ݙتا ہا، او میکوں فون کیتے، اوں آکھیا میݙا تیکوں ݙشا ہے۔ میں کیہا چاچا میں تیݙا ناں گھدا ہی نہیں، میں تاں اونویں آکھ چھوڑے ݙتا۔ اوں آکھیا نا میݙا ݙشے نہ تیکوں۔ توں ایں واسطے ول ناں کائن سڳیندے۔ میں اونکوں آکھیا، توں اپݨے علاقے دا سردار چھوڑ کے ٻئے علاقے دے سردار کوں ووٹ ݙیندا پئیں، وجہ؟ تے پوری برادری اوندے نال دعا کیتی کھڑی ہے۔ اوں میکوں پتہ کیا آکھے؟ ایݙے ݙیکھیں۔ اوں آکھے، او ہن نا جیڑھے جنہاں نال میں کھڑاں، جݙاں ہی ویندے ہیں اٹھی کے ملدن۔ یعنی رولا کیڑھی شے دا؟ ٻولیندے نہیں وے۔ جݙاں ہی ویندے ہیں اٹھی کے ملدن۔ سارا مسئلہ عزت ہے۔ حضرت لقمان علیہ السلام قرآن اچ ہے، 21ویں سپارے اچ اپݨے پتر کوں سݙ کے آکھیا سی، سکھ چاہندیں تاں میݙی ہک نصیحت ہیوی، ولا تصعر خدک للناس، لوگیں کنے اپݨے متھے نہ وٹاویں تے نظراں نہ جھکاویں، جݙاں جیڑھا تیݙے سامݨے آوے اکھیں جھکاویں تے متھا ہی چوڑا کریں تے عزت نال ملیں، دنیا ہی سکھی رہسا تے آخرت ہی سکھی رہسا۔ رولا سارا عزت ہے۔ اگر اساں تساں ایں عزت کوں پچا ڳئے ہیں، میں ہݨ تقریر شروع کرݨا پیاں، اگر اساں تساں عزت کوں سنبھال ڳئے ہیں، ول تے وݙی ڳالھ ہے۔ پیسہ پچاوݨ کوئی کمال نہیں۔ عزت جیکوں اللہ نے ݙتی ہے، او آوے، میں اوکوں سلام پیش کراں۔ سب توں وݙا خان، نواب، چوہدری، سردار او ہے، وݙیرا او ہے، جیکوں اللہ نے عزت ݙتی۔ ہݨ میرے ݙیکھ تھوڑا جیہاں، سارا رولا کیڑھی شے دا ہے؟ ٻولو۔ اخباریں وچ پڑھدے ہو، پیو پتر کوں جائیداد توں انج کر ݙتے۔ کیوں؟ پچھو کیوں؟ آہدے میری عزت نہیں کردا۔ کئی سارے بھرا ہن جنہیں اپݨے ذالیں کوں طلاق ݙتی ہوئی ہے۔ پچھو کیوں؟ آہدن عزت نہیں کریندی، بھونڈݨ، بھونڈݨ، بھونڈݨ۔ تے جیڑھی عزت کرے او جانو ہے۔ یعنی عزت نال ہی ناں تبدیل تھین۔ جیں عزت کیتی او جانو ہے، جیں نہیں کیتی او بھونڈݨ ہے۔ سارا رولا کیڑھی شے دا ہے؟ ٻولیندے نہیں وے۔ استاد آہدے ہن، استاد جی ٻیٹھن، غلام اکبر صاحب ٻیٹھن، مولانا عبداللہ سلفی صاحب وی ہن، ماشاءاللہ استاد ہن، استادیں the list which آ ڳئے۔ تے استادیں کنے پچھو بھئی ایں ٻال کوں پڑھیسو؟ او آہدن کائنا، دفع کرو۔ کیوں؟ اے یڑخاں کڈھدے، اڳوانے کڈھی دے، یعنی کیا نہیں کردا؟ ٻولیندے نہیں وے۔ رولا سارا کیڑھی شے دا ہے؟ جھیڑے جھٹے دی وجہ، ساری دور تھیوݨ دی وجہ، ساری قریب تھیوݨ دی وجہ۔ اچھا، کئی پچھدن، حاجی صاحب، دھی اپݨی ݙتی ہے برادری غیر اچ۔ آہدے یار، عزت دار بڑے لوگ، لوگ بڑے عزت دار ہن، میں واسطے رشتہ کیتے۔ اپݨے ہر ویلے اکھیں متھے تے چاتی ودے ہوندن۔ یعنی اے سارا دار و مدار، سبزی دی دکان لاوݨ والا، کپڑے دی دکان لاوݨ والا، گرمی سردی اچ روزی روٹی کماوݨ والا، سفر حضر کرݨ والا، درک بھڄ کرݨ والا، سارے بندیں دی درک بھڄ تے پوری مصروفیت دی وجہ کیا ہے؟ کہ کیڑھی شے ملے؟ عزت ملے۔ ہݨ میرے ݙیکھو، میں تہاکوں انشاءاللہ تقریر سݨینداں، تہاݙا ایمان ودھسی انشاءاللہ۔ ساری ڳالھ کیڑھی شے دی ہے؟ تہاکوں چاہیدی ہے یا نہیں؟ چاہیدی ہے۔ ضرورت ہے یا نہیں؟ میں ݙسینداں تہاکوں، ولا اڳوں ݙسینداں، عزت آہدے کیکوں ہن۔ او آہدے نا، ہک بندے بے عزتے بندے دی بھاڄی وٹیج پئی ہئی، تے اوکوں آکھے نے، ہݨ کیا کریسیں؟ اوں آکھے، رکھی چا کھوسوں۔ بندہ ڈھیٹھ ہووے تاں عزت آوݨ ونڄݨ والی شے۔ کیویں سئیں؟ ہک بندے میکوں آکھیا سئیں، بندے کوں ݙو چیزاں محسوس نہیں کرݨیاں چاہیدیاں۔ میں کہیا، کیڑھیاں؟ اڄے ہک بے عزتی، ٻیا پالا۔ میں کہیا، بچایا کیا ہے؟ بے عزتی تے محسوس کرݨی ہے اوں بندے جیکوں اللہ نے کیا ݙتی ہے؟ ٻولیندے نہیں پئے۔ عزت۔ مثال، میں اگر کہیں دی مس کال دا، بعض لوگ ایہو جئے وی ہن، مس کال جو ݙیسن، انہیں دی مس کال دا جواب نہ ݙیو، او سال سال الاوݨ چھوڑ ݙیسن۔ پچھو کیوں؟ آہدن ساݙی بے عزتی کیتی وے، اساں مس کال ݙتی ہے جواب۔ ہݨ بندہ اڳوں کوئی آکھے بھئی مس کال ݙیوݨ بے عزتی ہے یا جواب نہ ݙیوݨ بے عزتی ہے؟ سارا مسئلہ کیڑھی شے دا ہے بھائی جان؟ ٻولو بھائی۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے ایک بات بیان فرمائی ہے کہ نبی کریم علیہ السلام مکہ چھوڑ کے مدینہ منورہ آئے ہن۔ ڳالھ تساں سݨی ہے مولانا عبداللہ سلفی صاحب توں، تے اتھوں ول میکوں ایویں ٻیٹھے ہوئے ڳالھ یاد آئی۔ مکہ چھوڑ کے کݙیں ڳئے ہن؟ نبی سئیں کݙیں ڳئے ہن؟ ایݙے ݙیکھو، کیوں چھوڑ ڳئے ہن پتہ ہے؟ رولا او عزت والا۔ کہ اے بندے دے پھل، بندے دے پتر تہاݙی عزت نہیں کریندے، کیا کرو مکہ؟ ٻولیندے نہیں یار، کیا کرو مکہ؟ تے ونڄو اݙیں جتھاں کھجاں ڈھیر ہن، تے او کیا کریسن تہاݙی؟ تے جیڑھے ویلے پہلی ہجرت دا حکم تھیا، اللہ نے فرمایا، میرے نبی، اپݨے کجھ لوگیں کوں حبشے بھیڄ ݙیو، حبشے۔ او جیڑھا بادشاہ نجاشی ہے نا، او میں آہدا پیاں وے، او تہاݙے مسلمانیں دی تے صحابہ دی عزت کریسی۔ کیا کریسی؟ رولا سارا کیڑھی شے دا؟ اچھا، اے ݙسو ہاں، حضرت عثمان غنی کوں نبی سئیں کتی دھیریں ݙتیاں؟ ݙو۔ یکے بعد دیگرے۔ پہلے ہک ݙتیاں نے، فوت تھی ڳئی، ولا ٻی ݙتیاں نے۔ جیلے ݙوجھی فوت تھئی ہے، پتہ کیا فرمائے نے؟ عثمان، میکوں 40 اللہ دھیریں ݙیوے ہا نا، تیکوں ہی ݙیندا رہواں ہا، کیونکہ توں سب توں زیادہ کیا کریندا ہیں؟ ٻولیندے نہیں وے یار، کیا کریندا ہیں؟ بندہ داماد اوکوں بݨیندے جیڑھا عزت کرے۔ نہیں سمجھ آئی؟ بندہ نونہہ او انیندے جیڑھی کیا کرے؟ رولا سارا کیڑھی شے دا ہے؟ ہݨ تہاکوں قرآن پاک دی ڳالھ سݨینداں، ݙیکھو میرے ذرا۔ نبی کریم علیہ السلام جیڑھے ویلے مکہ، ہݨ تساں تھوڑا جیہا میرے نال تھیوݨے۔ نبی کریم علیہ السلام جیڑھے ویلے مکہ چھوڑ کے مدینے ڳئے نا، سوہݨا تساں ڄلو، اے بندے بڑے عجیب ہن۔ ڄلو، کہیں ویلے سجدہ کریندے او چا رکھدن، کہیں ویلے تہاݙے ڳل اچ کپڑا چا پیندن، وٹ چا ݙیندن، بس دفع کرو انہاں۔ ڄلو، آ ڳئے نا مدینے۔ ہݨ میرے ݙیکھو ذرا، تے جیڑھے ویلے مدینے آئے نا، مدینے سرداری نظام آ، سردار ہوندے ہن اوں ویلے، جیویں ساݙے علاقے سرداری نظام ہے، بڑیاں خوشامداں کریندے ہن لوک، وݙے وݙے سرداریں دے کولوں لوک فیصلے گھن ویندے ہن۔ سمجھ آئی ہے؟ ہݨ میݙو ݙیکھو، جیڑھے ویلے نبی کریم علیہ السلام مدینہ منورہ آئے، سارے مدینے دے سرداریں دی سرداری گل تھی ڳئی ہے تے سارے لوگیں دا رخ ہکے پاسے، میرے نبی پاک والے پاسے۔ جیڑھا آئے ایویں احترام نال ملے تے وت نبی دا ہی بݨیا ڳئے او۔ او وت سارے سرداریں کوں بھل ڳئے۔ ایویں نہ سی، کوئی ہتھیں تے چائی ودا ہئی، کوئی اپݨے گھر سجیندا ودا ہئی، تے کوئی تحفے ودا ݙیندا ہئی، کوئی پنڈ تے کھجوراں چائی ودا ہئی، کوئی دودھ دے پیالے بھری ودا ہئی، تے کوئی کپڑے چائی ودا۔ ہر پاسوں عزت ہی عزت ہئی۔ کہیں دی؟ تے پیڑ پئے ڳئی ہے ڈھڈ اچ سرداریں دے۔ رولا کیڑھی شے دا؟ ٻولیندے نہیں بھئی یار۔ تساں جو میݙے کے سڑسو، ایں وجہ توں ہی سڑسو نا، بھئی ایندی عزت کیوں ہے؟ مرے اللہ بھاویں روز روز گاجاں وٹائی رہندے۔ ٹھاکا تھی ویس۔ روز کاٹن پاتے۔ ایہو رولا ہے نا، ٻیا ہݨ ہر کوئی کھندا تے اپݨے گھر ہوئے۔ اے بابا کہ میکوں سرو نہیں بھندا، او کیوں نہیں بھندا؟ اڳلی ڳالھ دا کوئی پتہ نہیں۔ سارا دار و مدار کیڑھی شے تے؟ عزت۔ میݙو ݙیکھیں ذرا۔ جیڑھے ویلے نبی علیہ السلام دی عزت تھیوݨ لڳ، ہݨ تساں میݙو ݙیکھسو تاں میں ول سلفی صاحب والی کار چل سو چل کریساں، نہ تے مٹھیاں مٹھیاں ہی میں ٻولیساں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے لوک بڑی عزت، انہیں دے دیرے خالی، انہیں دے دیرے۔ تے انہیں دا ہک سردار ہئی جیندا ناں عبداللہ ہئی، تے اوندے ابے دا ناں ابی ہئی، تے اوندے ݙاݙے دا ناں سلول ہئی۔ ݙاڑھی شاڑھی اوندی پوری ہئی۔ تے فل سردار آ، پوزے والا۔ پوزے والا ڄاݨدے ہو؟ چنڳا ٹکر دا سردار ہئی۔ ایویں ہک ہک بندے کوں سݙوائس، جیڑھے جیڑھے اوندے خوشامدی اُرتے ہوئے، اُرتے ہوئے۔ ولا نہ ݙیکھاں تاں اݙے نہ ونڄائے۔ انہاں آکھیس مجال ہے سردار صاحب، مجال ہے۔ بھائی کہن صاحب آکھیس ہݨ میرے نال ڄلو، حال ݙیو، جیڑھے جیڑھے ونڄن انہاں دی خدمت کرن ہے۔ ساری سرداری ڳئی، انہیں تاں ویندے پئے۔ سارے کوں کٹھا کر کے آکھیس، جیڑھا کجھ آکھیسی اللہ نے اوندے آکھݨ کوں قرآن چا بݨائے۔ اللہ پاک نے ساکوں حال ݙتے کہ او آہدا ٻیٹھا ہئی اپݨی کچہری اچ، تے آہدا ٻیٹھا، لَيُخْرَجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ، يَقُولُونَ لَئِن رَجَعْنَا إِلَى الْمَدِينَةِ لَيُخْرَجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ۔ لوک ایندی خوشامد کریندے پئن، پیریں ہتھ رکھدے پئن، متھے چمدے پئن، تحفے ݙیندے پئن۔ اے اگر عزت دار ہووے ہا، مکے والے کڈھ نہ چھوڑن ہا۔ ایندا مطلب ہے ایندے کے عزت کائنی۔ ایندے یار ابو بکر، عمر، عثمان، علی وی عزت دار نہیں۔ سارے کوں مکے والے تڑا چھوڑیے، کڈھ چھوڑیے۔ جے عزت والے ہوون ہا تے مکے والے کڈھ نہ چھوڑن ہا۔ ہݨ ایویں کرو، سارے میرے نال تکڑے تھیوو، اساں مدینے وچوں وی کڈھ چھوڑیندے ہیں۔ اڄ دے بعد ایکوں مدینے نہیں سے رہݨ ݙیندے۔ اے ذلیل پتہ نہیں نعوذ باللہ کݙوں آ پئے، جیندے یار وی ذلیل پتہ نہیں کݙوں آ پئن، جیندی گھر عزت نہیں، وطن اچ عزت نہیں، علاقے اچ نہیں، اے ساݙو آ ڳئے اتھاں مدینے سرداریاں ڄماوݨ۔ اللہ دے اے بکواس ٻیٹھا کرے ہاں۔ توجہ ہے؟ رولا کیڑھی شے دا ہے؟ اچھا، اے ݙسو ہاں، دشمنی کݙاں بݨدی ہے؟ جݙاں بندے کولوں عزت آوے۔ پیسے شیسے نال دشمنی نہیں بݨدی۔ تساں کوں اللہ جݙاں عزت ݙیسی نا، اگر کوئی تہاݙے وچوں آکھے نا، میݙا میاں کوئی دشمن کائنی، میکوں شک ہے جو ول تہاݙی کوئی عزت کائنی۔ ہووے عزت دار بندہ تے اوندے مخالف نہ ہوون، نبی کے ودھ تاں کوئی نہیں تھی سڳدا نا۔ اے یاد رکھے، بدمعاش بندے دی دھی بھیݨ کوں کون تکیندے؟ جݙاں ہی تکیندے، عزت دار بندے دی دھی بھیݨ کوں ہر کوئی تکیندے۔ نہیں سمجھ آئی؟ تے او جیڑھا کیس کریسی، مقدمے کریسی، ٹینشن گھنسی، خودکشی اچ مرسی، عزت دار ہا تے اوکوں محسوس تھئی اے کشے۔ سارا رولا کیڑھی شے دا ہے؟ اے آہدا ٻیٹھا، اساں عزت والے ہیں، اے نعوذ باللہ عزت والے نہیں، اساں انہاں کوں مدینے وچوں کڈھ چھوڑیسوں، نال تھیوو میݙے، مدینے وچوں کڈھدے ہیں، جݙوں آئے اݙاہیں ونڄے۔ سمجھ آئی وے؟ وݙی ڳالھ کیتی اسی نا، ٻولو یار، تھکے ٻیٹھے ہو میرے خیال، وݙی ڳالھ کیتی سی۔ اللہ تعالیٰ نے، ہݨ ݙیکھو میݙو ذرا، اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، ایویں ڳالھ کیتی اس تے دھرنا چا ݙتے سی تے سارے لوگ اکٹھے چا کیتن سی تے مدینہ منورہ دا جیڑھا گیٹ بݨیا ہویا ہئی، اوں گیٹ دے اتے ٻہہ ڳئے، رستے تے ٻہہ ڳئے۔ بھئی اللہ دے نبی اگر ٻاہر ویسن تے ول اندر کائنی آوݨ ݙیوݨا، تے جیڑھے ٻاہر آلے ودن انہیں کوں اندر نہیں آوݨ ݙیوݨا، تے اساں رستہ انہیں دا روکیندے ہیں۔ اے ایویں ٻیٹھا ہویا تھیا۔ مزے دی ڳالھ ہے، مزے دی، بڑی پیاری ڳالھ ہے، ایمان ودھسا۔ تے اے بندہ جیڑھا آہدا ٻیٹھا ہئی، میں عزت والا ہاں، اللہ دے نبی عزت والے نہیں۔ ایندا جیڑھا پتر ہئی سکا، اوندا ناں وی عبداللہ ہئی، تے او میرے نبی دا غلام ہئی، صحابی رسول ہئی۔ پتر دا ناں وی عبداللہ ہے، ابے دا ناں وی عبداللہ ہے۔ جیڑھا ابا ہے، او سردار ہے، اوکوں عزت بے عزتی دا رولا ہے۔ جیڑھا پتر ہے، او نبی دا غلام ہے۔ تلوار چا کڈھی اس، جتھاں ابا کٹھ کیتی ٻیٹھا ہا، اتھائیں تلوار چا کے لڳا ڳئے تے اپݨے ابے دے سامݨے تلوار کڈھی کھڑا ہئی۔ آہدے، ابا، پیو پتری آلا رشتہ ہک پاسے، میں سݨیے جو تساں میرے نبی تے نبی دے یاریں دے بارے آکھے وے، اے عزت دار نہیں، اپݨے آپ دے بارے آکھے وے، اساں عزت دار ہیں۔ ہاں ہاں، میں آکھے۔ کیڑھی کھنو کریں؟ آکھے سی، ابا جے تیں آکھے، یا تے الفاظ اپݨے واپس گھن، اللہ دے نبی کوں عزت والا آکھ، اپݨے آپ کوں بے عزت آکھ۔ اچھا، میں الفاظ واپس نہ کراں تاں کیا کریسیں؟ آکھے سی، ابا، ول میݙی تلوار تیݙی ڳچی لہا سٹیسی۔ تیݙی جرات کیویں تھئی ہے، تیں ساݙے نبی پاک کوں ایویں آکھے؟ ہتھ تیݙی ایسی دی۔ صحابہ نبی سئیں کوں حال ݙین، تہاݙا یار ابے دا راہ روکی کھڑے۔ جیویں سلفی صاحب ݙسیندے پئے ہن، میرے نبی بڑے رحیم ہن۔ آپ نے فرمایا، حال حوال بعد وچ کریسوں، ڄلوں پہلے، نویں نویں آئے ہیں، مت رولا نہ پووے۔ پھݙا پئے ڳیا، کم خراب ہے۔ کتنی وݙی حکمت ہے۔ ساݙے جیہاں کوئی ہووے، اساں اوئے وچھا ݙیوس، گت بݨا ݙیوس، ٻئی کسے نہ لبھے، ڳوہے دٻوس۔ ڳوہے ڄاݨدے ہو؟ ہاں۔ دچھو ایکوں۔ میں کئی لوگ ݙٹھن اپݨے مامے کٹویندے، اپݨے پیو کوں کٹویندے، صرف چودراہٹ بچاوݨ دے چکر وچ۔ بھنج ݙیو۔ ولا گھاٹا ودا فیصلے کراوݨ ایہے آندے نی جیڑھے آہدے نی بھنج ݙیو۔ اے بعد اڳوں آہدن، اچھا یار، چھوہر چھٹکر ہن، اوترے موترے ہن، ہݨ ݙسو پچھے انہیں کوں ٹھاہ ٹھوہ کریندے ہوں۔ اصل ہی خبیث دے سر وچ خرسی آئی، درد ہی نہیں آہدا میں۔ اصل ایہو آ جیڑھا سارے ٻال مروائی ٻیٹھے، چار پنج قتل ایݙو کروائی ٻیٹھے، چار پنج قتل اوݙو کروائی ٻیٹھے۔ ہݨ آہدے میں کروڑ روپیہ گھنساں ہک قتل دا۔ ایندے سر وچ اصل سختی ہے۔ میرے نبی سئیں فرمایا، ڄلو، ڄلو۔ اللہ دے نبی آ ڳئے، ݙٹھنے جوان فل تلوار کڈھی کھڑا موڈ اچ۔ آہدے، اللہ دے نبی، ایں تہاݙے بارے ڳالھ کیتی ہے۔ ابا تے اپݨی یاد ہے۔ سبحان اللہ۔ میرے نبی سئیں تلوار چا گھدی تے آپ نے مونڈھے تے ہتھ رکھیا۔ آپ نے فرمایا، ایندے آکھݨ نال ساݙی بھلا عزت خراب پئی تھیندی ہے؟ ٹھڈا تھی یار، ابا ہے، بزرگ ہے، ݙیکھاں چٹی ݙاڑھی ہے، ابے دا احترام کریندے۔ کیا بات۔ نبی کریم علیہ السلام میں کھڑے ہوئے ہن تے اللہ پاک نے قرآن کریم دی ٻئی آیت کریمہ نازل کر ݙتی۔ اللہ نے فرمایا، میرے نبی، جیڑھے تہاݙے صحابی نے تلوار کڈھی ہے تے اپݨے پیو دے سامݨے کاوڑ پیا کریندا، ایکوں وی مسئلہ سمجھا ݙیو۔ تے عبداللہ بن ابی جیں تہاکوں آکھے ذلیل ہو، ایکوں وی مسئلہ سمجھا ݙیو۔ تے میں مسئلہ قرآن وچ بیان پیا کرینداں تے کائنات دے سارے لوگیں کوں مسئلہ سمجھا ݙیو۔ اللہ سوہݨیا، کیڑھا مسئلہ ہے؟ اللہ فرمیندے، انہیں کوں آکھو، کہیں دے آکھݨ نال عزت نہیں لبھدی۔ میں تہاکوں آکھاں، تساں عزت دار ہو، میݙے آکھݨ نال عزت دار نہ بݨسو۔ تکے سوٹے تے زور تے عزت کراوݨ عزت نہیں، پیسے دے زور تے عزت کراوݨ عزت نہیں، بچھیں تے تہہ ݙے کے عزت کراوݨ عزت نہیں، چوریاں کرا کے عزت کراوݨ عزت نہیں، ڈکیتیاں کرا کے عزت کراوݨ عزت نہیں، عہدے تے نوکریاں تے افسریں دے نال نال۔ عزت ہووݨ عزت نہیں۔ سیاستدان ماہر بݨ ونڄے بندہ، اے سیاست وچ مہارت حاصل کرݨ دا ناں عزت نہیں، زمینداری دا ناں عزت نہیں، پڳ تے طرے ٻدھݨ دا ناں عزت نہیں، چنج آلے کھسے پاوݨ دا ناں عزت نہیں، کاٹن تے کرنڈی پاوݨ دا ناں عزت نہیں، خان تے کونسلر تے وݙا بݨݨ دا ناں عزت نہیں، ایم این اے تے ایم پی اے بݨݨ دا ناں عزت نہیں۔ میݙا سوہݨا، اپݨے یار کوں وی ݙس ݙیو تے ایکوں وی ݙس ݙیو جیڑھا عزت دے رولے پیا پیندا، تے کائنات آلیں کوں وی ݙس ݙیو۔ یا اللہ کیا ݙساں؟ اللہ آہدے ݙس، للہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ نعرۂ تکبیر، قاری محمد یاسین حیدر صاحب۔ اے خدا چھلکا کڈھوا گھدے۔ ہے نا سئیں؟ پیناڈول میں چاتی انداں، جݙاں بصیرے انداں۔ ݙو کھاوݨیاں پنجن میکوں۔ کیویں؟ ہاں۔ اللہ پاک مدینے پہنچاوے۔ آمین، آمین۔ چنڳا جوان ہے۔ توجہ ہے انشاءاللہ۔ رولا سارا کیڑھی شے دا ہے؟ ٻولیندے نہیں وے؟ کیڑھی شے دا ہے؟ عزت دا۔ اللہ سئیں آکھے انہاں کوں مسئلہ سمجھا تے آپیں چپ تھی ویسی۔ ایݙے کوں مسئلہ تہاکوں ہی سمجھاؤں یا انہاں کوں دریا؟ تہاکوں سمجھاؤں؟ کوئی سمجھاؤں؟ اللہ تعالیٰ نے فرمایا، ہݨ ݙیکھو میݙو نہیں، ݙیو نہ ݙیکھو۔ اللہ تعالیٰ نے فرمایا، میکوں ماشاءاللہ انہیں دیسی ککڑ کھوائے ہونے، دیسی، بہترین، چس دا۔ میں آخر نمک حلالی تاں کرݨی ہے۔ ہاں جی، بندہ ٹکر کھاوے، حیا کرے۔ مہربانی ہے انہاں دی۔ محبتاں سئیں نے جاں بڑا والا دیسی گھیو، مکھݨ، ڳڑ، شکر، وݙی چس وی مولی بݨݨ اچ۔ کہیں کوں جو اکھیجے ہوئے ٻال کوں داخل کراؤ، قاری غلام اکبر صاحب کے حافظ بݨاؤ، قاری آہدن، اساں بکھا مارݨے۔ ولا جلے او حافظ بݨ ونڄے، او مولی ڈھیر کھاندے نی۔ پہلے آہدے ہن، اساں بکھا مارݨے، ولا آکھسن، مولی ڈھیر کھاندے نی۔ ایندا مطلب ہے قرآن پاک دی وجہ توں اللہ ول برکتاں پا ݙیندے۔ کیویں سئیں؟ ساݙا ہک بزرگ ہوندا، اوہدا نہ ہنگ لڳے نہ پھٹکڑی، روز گوشت ہے ماشاءاللہ۔ کیا خیال ہے بھائی؟ روز گوشت، دیسی مرغی، ٻکرے چھترے، منت کرن لوگ۔ اللہ دی قسم ہے، ساݙے بوتھے دی وجہ توں نہیں، قرآن دی وجہ توں۔ کیڑھی وجہ توں ہے؟ حافظ بݨو، حافظ بݨاؤ، قاری بݨو، قاری بݨاؤ، قرآن آلی چس چاؤ تے اللہ انشاءاللہ سارے رولے رپے ختم کر ݙیسی۔ سمجھ آئی ہے نہیں؟ او جیڑھا مسئلہ اللہ سئیں سمجھائے تلوار کڈھݨ والے جوان کوں، او سمجھاؤں تہاکوں یا نہ سمجھاؤں؟ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی، ݙیکھو میݙو ذرا، جی، انہیں کوں ݙس ݙے، للہ العزۃ، انہیں کوں ݙس ݙے کہ اصل جیڑھی عزت ہے، او تے اللہ دے کولوں ہے۔ اصل جیڑھی عزت ہے، عزت دار اصل تے اللہ ہے۔ اے آہدن اساں عزت دار ہیں۔ اپݨے آپ کوں عزت دار ٻیٹھا سݙیس۔ اللہ سئیں آکھے، ایکوں پہلے مسئلہ سمجھا، سب توں زیادہ ایں دنیا اچ عزت دار کیڑھی ہستی ہے؟ ٻولیندے نہیں وے؟ ولرسولہ، اللہ دے بعد اللہ دا رسول عزت دار ہے۔ اوئے بدبختا، توں آہدیں عزت دار نہیں، میں اللہ آہداں میݙے بعد ایں کائنات اچ اگر عزت ہے تاں محمد رسول اللہ دی صلی اللہ۔ تے میرے نبی دے بعد اگر عزت ہے تاں وللمؤمنین۔ کیندی ہے؟ صحابہ دی۔ کیندی؟ کیندی؟ متاں اپݨا سمجھیں۔ اساں مومن گھٹ ہیں، مومن زیادہ ہیں۔ کیویں سئیں؟ آہا، ساݙا بس، ساکوں تاں پتہ ہی کائنی ایمان آہدے کیکوں۔ اے جیڑھے صحابہ ہن، ہݨ میݙو ݙیکھیں ذرا، اے جیڑھے میرے صحابہ کرام ہن، انہاں دی عزت ہے جنہاں کوں تیں ذلیل آکھے۔ تے میرے نبی وی عزت، تیکوں کیا پتہ؟ توں آئیں آہدیں، انہیں کوں ݙس ݙے، تیݙا ابا وی عزت دار نہیں، ساری کائنات کے زیادہ اللہ عزت والا ہے، اللہ دے بعد اللہ دا رسول عزت والا ہے، اللہ دے رسول دے بعد نبی دی جماعت ایماندار صحابہ عزت والے ہن۔ اچھا، اے ڳالھ سمجھ آ ڳئی۔ اڳلے لفظیں تے غور کر۔ اللہ نے فرمایا، میرا محبوب، اے سنیہا وی ݙتی آ، اللہ دے نبی، اے پیغام وی سمجھائی آؤ۔ اللہ سوہݨیا، کیڑھا سنیہا؟ اللہ فرمیندے، ایں نواب کوں آکھی آؤ، ایں عبداللہ بن ابی کوں آکھی آؤ، مدینے دے باقی سرداریں کوں مسئلہ سمجھائی آؤ، سارے لوگیں کوں آکھو، جیڑھا جیڑھا تہاݙے وچوں عزت چاہندے، جیکوں عزت دے طرے ضرورت ہن، جیکوں عزت دیاں پڳاں ضرورت ہن، جیکوں عزت دے گھر ضرورت ہن، جیکوں عزت دیاں سواریاں ضرورت ہن، جیکوں عزت دا روزی ضرورت ہے، جیکوں عزت دے عہدے ضرورت ہن، جیکوں عزت دی زندگی ضرورت ہے، میں اللہ نے قرآن وچ اصول بݨائے، میݙے اصول تے جیڑھا جیڑھا عمل چا کریسی، میں اللہ اوکوں عزت دے تاج پویساں۔ اللہ، کیڑھا اصول ہے؟ اللہ دے، من کان یرید العزۃ، من کان یرید العزۃ، من کان یرید العزۃ، جیڑھا بندہ تہاݙے وچوں عزت دا ارادہ رکھدے، جیڑھا شوہر چاہندے میݙی گھر والی میݙی عزت کرے، جیڑھی اولاد چاہندی ہے ساݙی پیو ماء عزت کرے، جیڑھا ہمسایہ چاہندے ہمسایہ ساݙی عزت کرے، جیڑھا استاد چاہندے شاگرد میݙی عزت کرے، اللہ دے اصول ݙسا ݙیو۔ فللہ العزۃ جمیعا، سارے رل کے کلے اللہ دی عزت کرݨ دی عادت چا بݨاؤ، اللہ تہاکوں عزت دے تاج پوا ݙیسی۔ کیندی؟ اللہ دی۔ شاکے نے نہیں تھیندی۔ تھیندی ہے؟ میں اپݨی خوشی اچ تہاکوں سݙاں، تساں نہ آؤ تاں میں آکھساں میݙی عزت، ٻولو۔ جے اللہ مسجد اچ پنج واری سݙے تے تساں نہ آؤ تاں تساں اللہ دی عزت کیتی ہے؟ تساں اللہ دی عزت کیتی ہے؟ میں اپݨے پتر کوں آکھاں، اے فلانے دی شادی تے نہیں ونڄݨا، سݨیئی؟ تے او ولا ونڄے تے میں کیا آکھساں، میݙے پتر میݙی؟ اللہ آہدے جوئے دے نیڑے نہیں ونڄݨا، جے اساں ویسوں تاں سمجھو اللہ سائیں دی، ٻولیندے نہیں۔ ہیں؟ جیڑھا اے دھی بھیݨ دے حق کھادی ودے، اللہ دی عزت کیتی ودے۔ جیڑھا اذاناں سݨ کے نمازاں نہیں پڑھدا تے ٹس توں مس نہیں تھیندا، اوندا ݙتا ہویا روزی ہکلی پئے تے کھادی پئے، اوندی وچھائی ہوئی زمین تے راہندا پئے، اوندی ݙتی ہوئی صحت استعمال کریندا پئے، لیکن اوندی نماز نہیں پڑھدا، اے اللہ دی عزت نہیں کریندا۔ اللہ دے، وما قدروا اللہ حق قدرہ۔ تساں میں اللہ دی عزت دا جیویں حق ادا کرݨا، اونویں نہیں کیتی۔ اگر میݙی عزت کرو ہا، میݙا وعدہ تہاݙے نال، میں اللہ تہاݙی وی عزت کراں۔ عزت اوکوں ݙینداں جیڑھا میں اللہ دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا میݙے رسول دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا نبی دے صحابہ دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا میݙے قرآن پاک دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا میݙے اذانیں دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا مسیتیں دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا بیت اللہ دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا حلال دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا چٹے والے آلیں دی عزت کرے، عزت اوکوں ݙینداں جیڑھا قرآن آلیں دی عزت کرے۔ فللہ العزۃ جمیعا۔ تساں آکھسو مولوی صاحب کوئی دلیل ݙے تے جلدی جان چھوڑ ساݙی، اساں مال دا کھا پٹھا ہی کرݨے، کوپر پیتی وڑیں سویل دا۔ عزت، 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 عزت انشاءاللہ گھول کے پلاوݨی ہے تہاکوں۔ اللہ دی قسم ہے، سب توں زیادہ کیڑھا مسئلہ ہے سوالا تہاݙا؟ کیڑھا مسئلہ ہے؟ ٻولو یار۔ عزت دا۔ کیڑھی شے دا مسئلہ ہے؟ میرے ݙیکھو، کیڑھی شے دا مسئلہ ہے؟ میرے ݙیکھ۔ ہݨ اللہ سائیں دی اے ڳالھ ٹوروں اڳوں تے، اللہ آہدے جیڑھا میݙی عزت کریسی میں کیا کریساں؟ اچھا، تساں ایویں نہیں وے آہدے، تساں ایویں نہیں وے آہدے بھئی جیڑھا ساݙی عزت کریسی، ٻولیندے نہیں وے؟ آہدے سائیں وت اے سلام نال سلام ہوندے، وت رخ نال رخ ہوندے، وت پیار نال پیار ہوندے ہیں۔ اے اکھیں ݙکھیسی اساں آنے کڈھی ویسوں۔ اے پیار کریسی تے اساں ست بسم اللہ، ساݙی جان قربان ہے۔ آہدے ہیں یا نہیں سے آہدے؟ ایویں ہے نا، سارا مسئلہ کیڑھی شے دا ہے؟ میرے ݙیکھو ذرا۔ اللہ آہدے جیڑھا عزت کرے، میں اوندی عزت کریساں۔ ہک جوان ہے جیڑھا اللہ دی عزت کریندا پئے، تے وت اللہ اوندی عزت کیتی ہے۔ آکھو تاں سݨیندا نہ تے بس چا کریندا۔ چاچا عبدالمجید ہی ݙے ݙکھائے ذرا، ایں ادھے کوں آکھ بیٹھی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ وی ݙسے، ݙیکھیں ذرا، ہک جوان آئی، اوکوں جوان پکڑے چا، پکڑ کے آکھیس اللہ دا ناں نہ گھن وے، سݨی، نوکر میݙا ہی، ناں اللہ دا گھندے۔ اوں آکھے، روز گھنساں، ضرور گھنساں۔ اوں آکھے، وے تیکوں آکھیم نہ گھن۔ کوڑے مارین سی، اوں چپ نہیں کیتی۔ زمین تے وچھائے سی چا، اوں چپ نہیں کیتی۔ کپڑے لاہین سی چا، اوں چپ نہیں کیتی۔ بھاری پتھر اوندے سینے تے چا رکھے سی، اوں چپ نہیں کیتی۔ اوندے منہ وچ انگارے ودا رکھدا ہئی، کٹھ تھی ڳئے سارا، رولا تھیا پئے۔ سردار امیہ آہدا پئے، توں اللہ دا ناں نہ گھن۔ اوں آکھیا، وے توں کملا تھی ڳئیں، مر تاں سڳدے بلال، لیکن اللہ دی عزت کریندا راہسی، اللہ دا ناں گھندا راہسی۔ میں مر سڳداں، گرم ریت تے لیٹ سڳداں، لیکن اللہ دا نعرہ مریندا راہساں۔ اللہ، اے تیݙے بندے تیݙے کے پچھدن جیڑھے حبشی بلال نے تیݙی عزت دی خاطر اے کوڑے برداشت کیتن، جیڑھے بلال نے تیݙی عزت دی خاطر ریت تے لیٹݨا برداشت کیتے، جیڑھے بلال نے تیݙی عزت دی خاطر اپݨے سینے تے پتھر برداشت کیتے۔ اللہ، تیں اوندی کیا عزت کیتی ہے؟ اللہ آہدے، آؤ ݙساں، آؤ میں ݙساں۔ جیلے میں ڳالھ پوری کراں، ول ہر منہ وچوں سبحان اللہ نکلسی تے میکوں پتہ لڳسی تہاکوں سمجھ آئی ہے۔ ڳالھ پہلے سݨی، ول چپ نہ کریں۔ میرے نبی سئیں کوں پتہ لڳے، بلال کوڑے جھلیندا پئے، گرم ریت تے لیٹدا پئے۔ آپ نے فرمائے، میرا یار ابو بکر کتھاں ہے؟ جی آقا، میں حاضر۔ آپ نے فرمائے، پیسے ہن نی؟ جی اللہ دے نبی، ہن۔ فرمایا، پیسے چاتی ونڄ تے امیہ نال ڳالھ کر، جتی پیسے دا مطالبہ کرے، پیسے ݙتی آ، میرے یار بلال کوں آزاد کرائی آ تے مل گھدی آ۔ حضرت ابو بکر ایویں ویندے پئے ہن، اے دیکھ اللہ کیویں عزت کیتی ہے۔ ایویں ویندے پئے ہن تے آپ نے ہکل ݙے کے فرمایا، ابو بکر، اتھاں چپ کوئی زبان نہ راہوے۔ ابو بکر! جی اللہ دے نبی۔ فرمایا، ویندا اوویں پئیں، بلال کوں کن اچ ونڄ آکھیں، عرشاں والا رب سلام ݙیندا وی۔ ایݙے ݙیکھ، ٻول ݙے میکوں ایہو جیہاں عزت دار۔ آکھیں بلال کوں۔ کون سلام ݙیندا؟ اللہ۔ قرآن وچ ہے، وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ۔ جسم تے لباس کائنی رہیا، تلے کنڈ تے گرم ریت۔ واہ بلال، تیکوں عرشاں والے رب دے سلام آندن۔ اللہ آہدے، جیڑھا ساݙی عزت کرے، اساں شکلاں کائنی ݙیہدے ہوندے، اساں اوندے کپڑے کائنی ݙیہدے ہوندے، ڈائریکٹ اساں سلام بھیجیندے ہیں۔ حضرت بلال دو سلام ہے۔ میرے نبی کریم نے فرمایا، ابو بکر، تے نال آکھیں اللہ دا ناں ہولیں چا گھن، اللہ دلیں دے راز ڄاݨدا ہے۔ تے نال آکھیں اللہ پاک دیاں نظراں تے بلال تے ہن، اللہ تیݙو ݙیہدا پئے، اللہ پاک دیاں نظراں تے بلال تے ہن۔ حضرت بلال گرم ریت تے لیٹدے پئے ہن تے لوگ آکھݨ پئے ڳن، امیہ ہٹ ونڄ، ابو بکر سردار آندا پئے، ابو بکر سردار آندا پئے۔ امیہ ایویں پچھتے تھیوݨ لڳے۔ حضرت ابو بکر امیہ دو نہیں ڳئے، بلال دو ڳئن، نال ٻہہ ڳئن تے کن اچ آکھے نے، بلال۔ کتنا خوش نصیب ہے، اللہ عزت ݙتی ہے یا نہیں؟ جیڑھا اللہ دی عزت کرے، جیڑھا اللہ دی عزت کرے، جیڑھی قوم دے آئے ٻیٹھے ہو، اے اہل حدیثیں دا طالب علم تہاݙا ترلا کریندے، اللہ دی عزت کرو، جیڑھے اللہ دے ہتھ اچ عزت ہے۔ اللہ دی عزت کرݨ دی عادت بݨا۔ جیڑھے اللہ نے عقل ݙتے، پاگل ݙکھائن، ہتھ ݙتن سی، ٹنڈے ݙکھائن سی، پیر ݙتن سی، لنگڑے ݙکھائن سی، زبان ݙتی اس، گونگے ݙکھائن سی، اولاد ݙتی اس، سنڄے ݙکھائن سی۔ اوندی عزت کر، اوندی مسیت دی عزت کر، اوندے قرآن دی عزت کر، اوندے فرمان دی عزت کر۔ اللہ تیکوں ایویں اچا کریسی، ایویں اچا کریسی، ایویں اچا کریسی، تیݙے وہم و گمان اچ کائنا ہوسی۔ ݙساں کیویں اچا کیتا سی؟ میݙے بلال کوں سلام ݙیوائے۔ اے گھن پیسے، ارتے کر بلال۔ اٹھائے حضرت صدیق نے بلال کوں۔ اے ݙیکھ، ہتھ اچ ہتھ پاتے نے، عزت ݙیکھ۔ بلال ایویں آندا پئے، کنڈ چھلنی ہے۔ میݙے اللہ نے فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، ونڄ میݙے نبی کوں آکھ، ہر کوئی، ہر کوئی میکوں راضی کرݨ دی کوشش اچ، میں اللہ اعلان کرینداں، میں قیامت آلے ݙینہہ ابوبکر کوں راضی کریساں۔ ساݙی عزت کرݨ آلے دی جیڑھا عزت کرائے، ساݙی عزت کرݨ آلے دی جیڑھا عزت بچائے، ساݙی عزت کرݨ آلے کوں جیڑھا مل گھن آئے، اساں ایکوں قیامت آلے ݙینہہ راضی کریسوں۔ وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ ابوبکر کوں آکھو، میں تہاݙے تے راضی ہاں، قیامت آلے ݙینہہ تہاکوں راضی کریساں۔ میݙے بلال کوں گھن آیو۔ اوئے جیڑھا اللہ دی عزت کرے، اللہ اوندی عزت کیویں کریندے؟ میݙے نبی سئیں معراج تے ڳئے ودے ہن۔ اڄاں جنت اچ پیر کائنا رکھیا نے، ٹرݨ دی آواز آئی ہے۔ فرمائے نے، جبریل، میݙے توں پہلے جنت اچ کون پھردا ودے؟ حضرت جبریل آہدن، تہاݙا یار ہے، جیندا ناں بلال ہے۔ جبریل، او تاں جیندا ہے، او تاں ٹردا اتھاں مکے اچ ودے۔ سوہݨا، تہاکوں نہیں پتہ، اے جیݙی وݙی اللہ دی عزت کیتی اس، اے جیݙی وݙی عزت کیتی اس۔ جݙاں دا اللہ دی عزت دا حق ادا کیتے سی، اللہ اوکوں اے عزت ݙتی ہے جو ٹردا مکے اچ ہے تے اوندے پیریں دی آواز جنت دیاں حوراں سݨیجن۔ اللہ عزت ݙیندے یا نہیں؟ ہائے، اللہ عزت ݙیندے یا نہیں؟ ہک ٻی ڳالھ سݨ چا، میݙو ݙیکھ ذرا۔ مسجد نبوی ہے، مدینہ منورہ دا کروڑاں پتی بندہ ہے، جیندا ناں عبدالرحمن بن عوف ہے، پیسے آلا بندہ ہے، کروڑاں پتی بندہ ہے، سیٹھ بندہ ہے تے امیر ترین بندہ ہے۔ مسجد نبوی اچ نماز پڑھ کے ٻاہر آئے، جتیاں آلی جگہ دے اتے کھڑا ہوئے، انتظار کھڑا کریندے۔ اندر ہک بندہ ہے جیڑھا نماز پیا پڑھدا ہئی، تے نماز جیڑھے ویلے پڑھ گھدی اس، سلام پھیر گھدے سی۔ اے جیڑھا مدینے دا سیٹھ ہے عبدالرحمن بن عوف، ایویں ہتھ رکھ کے مونڈھے تے آہدے، وے جوانا، تیݙے بھالے تے کھڑام، ڳالھ کرݨی ہئی تیݙے نال، میݙی بھیݨ جوان ہے، میں تیکوں رشتے اچ ݙیوݨا چاہاں، میݙا بھݨویا بݨدیں یا نہ؟ اوندے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اے کیڑھا بندہ ہئی جیندے مونڈھے تے ہتھ رکھ کے کروڑاں پتی بھیݨ دے رشتے دی آفر پیا کریندے؟ اے ٻیا کوئی کائنا، ایندا ناں جناب بلال حبشی ہے، جیڑھا تھوݙیں دا موٹا ہئی، شکل دا کالا ہئی، چولے تے ٹاکیاں لڳیاں ہویاں ہن، غریب جیہاں بندہ ہئی، وݙے وݙے سیٹھ رشتے دی آفر ودے کریندے ہن۔ اللہ ولوں سلام ودے آندے ہن، قدماں دی آواز جنت دیاں حوراں وڄاں سݨیان۔ اللہ سچ فرمیندے، من کان یرید العزۃ، اوئے جیڑھا عزت چاہندے، اوکوں کہیں دی عزت کرݨی پوسی۔ ٻولو۔ آخری بات آئی، میں سفر وی کرݨے، فیصل آباد پروگرام ہے عشاء ٹائم۔ اے نماز پڑھݨ اللہ دی عزت ہے، نہ پڑھݨ اللہ دی عزت کرݨ نہیں۔ پڑھسو نماز؟ انشاءاللہ۔ سود کھاوݨ اللہ دی عزت کرݨ نہیں۔ دھی بھیݨ دا حق کھاوݨ اللہ دی عزت کرݨ نہیں۔ مسجدیں اچ ڳیا کر، نماز پڑھی کر، قرآن پڑھیا کر، اللہ دے احکامات منیا کر، اے عزت ہے۔ مائی دا ناں ہے ام سلیم۔ جوان سنیہا بھیڄے، شادی کریندیں میݙے نال؟ جیں سنیہا بھیڄے اوندا ناں ہا ابو طلحہ۔ تے ابو طلحہ جیڑھا ہا، او لکڑ دے خدا دی پوجا کریندا ہا، مشرک ہا، اللہ دی بات نہ منیندا۔ تے ام سلیم جیڑھی ہئی، او اللہ دی عبادت کریندی ہئی۔ حضرت ام سلیم دو سنیہا آیا، میݙو ݙیہدے ہو ذرا، آکھݨ لڳی ہے، ونڄو ابو طلحہ کوں آکھو، میݙا تیݙا سنجوک نہیں بݨدا، اساں تساں رشتہ نہیں کر سڳدے۔ وجہ اے ہے کہ توں لکڑ دے خدا دی پوجا کریندیں، میں کلھے اللہ دی عزت کریندی ہاں اور عبادت کریندی ہاں۔ میں ام سلیم اللہ دی عبادت کرݨ آلی کہیں مشرک نال نکاح نہیں کر سڳدی۔ کہیں دی عزت کیتی اس؟ ٻولو۔ اساں وݙے وݙے وہابی، وݙے وݙے سنی، وݙے وݙے اہل حدیث، موحد، توحید دے ٹھیکیدار۔ رشتہ کیتے ہی دھی دا؟ آہدے جی اللہ دا فضل ہے کیتم۔ کݙیں کیتے ہی؟ آہدے او بس او بندے تے چنڳے کوئی نہیں، لیکن پلاٹ وݙے ہن انہاں دے، گزران ایویں سوہݨی ہے نا، کیا پچھ کر سکا۔ ہک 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 چھوہر کولوں ݙو ݙو گݙ آئن۔ باقی ہن نویں ختم شودے۔ داتا ہے نا جیڑھا داتا، او علی ہجویری کوں منیندن۔ بھئی ایہو مرݨا ہی نے، باقی نہ پچھ حال، ایویں نور کھڑا وٹیندے موت۔ ہاں، کیا بات ہے۔ اوئے جیڑھے بندے اللہ دی عزت نہیں کیتی، او تیݙی دھی دی عزت مٹی کریسی؟ جیڑھا رب دا عزت دار نہیں، اللہ مشکل کشا ہا، اوں اللہ کوں نہیں منیا، غیر کوں منیسی، او تیݙی دھی کوں عزت دے کپڑے پویسی؟ اوندے کے عزت دیاں امیداں رکھدیں جیں رب دی عزت دا حق ادا نہیں کیتا؟ آہدے کیا کروں، مت مجبوری ہے، مارکیٹ ہک ہئی، محلہ ہکو ہا، کݙاں دے کھیݙدے ہاسے، ہکے کپڑے اچ کھیݙ ڄلے، مت کھیلی پوسے۔ یاری آئی ساݙی وت، رشتہ داری بݨ ڳئی ہے۔ سیدہ ام سلیم آہدی ہے، میں تیرے نال نکاح، ٻولیندے نہیں وے۔ قرآن ایہو فیصلہ کیتے، قرآن وی۔ او ہک جوان آ جیڑھا پہلے ڈکیتیاں کریندا، ناں ہاسی ابو مرثد، تے تھی ڳیا مسلمان۔ میرے نبی فرمایا، او ڈکیتیاں کریندا ہاویں؟ آہدے، جی ہا اللہ دے رسول۔ او گورے شورے یاد ہی نہیں، انہاں کہتے وت شرمندہ نہ کرو، یاد تے ݙاڈھے ہن۔ کیا خیال ہے؟ یاد تے ݙاڈھے ہن۔ آپ نے فرمایا، اچھا، میݙے کجھ یار ڈھکے پن اتھاں مکے اچ جیل اچ ہن، ونڄ جیل دی دیوار بھن کے سندھ مار کے انہیں کوں چھڑوا آ۔ شاباش بھائی۔ اوں آکھیا سئیں مسئلہ ہی کائے نہیں، حاضر۔ او ڳئے اتھاں تے اوکوں ہک عورت ٹکری ہے جیڑھی زمانہ جاہلیت نال اوندے نال سلام دعا رکھدی ہے۔ آواز ݙتی سی، ابو مرثد اتے ہی نہیں ݙٹھا۔ اوں آکھیا، ولا میں کوئی ڳالھ نہ کریں، میں ہݨ اللہ تے اللہ دے نبی دی عزت کرݨ سکھ ڳیاں، ہݨ اللہ تے اللہ دے رسول دے بعد کہیں دو ݙیکھݨ دل نہیں آہدا۔ اوں آکھیا، میں دھاڑ دھاڑ کریسائیں، پکڑویسائیں، ٻدھویسائیں، کٹویسائیں۔ اوں آکھیا، مروا جو ݙیویں، تیݙو نمی ݙیہدا، ہݨ عزت ہے تے اللہ دی ہے یا اللہ دے رسول دی ہے؟ سمجھ آئی یا نہیں؟ ٻولو، کوئی سمجھ آئی ہے؟ آئے، چھڑوا تے آئے، مونجھا تھیا ودا۔ نبی سئیں فرمایا، خیر ہے، مونجھا ہیں ابو مرثد؟ آہدے سئیں، او پراݨا ہک تعلقات ہے، او ٹکری ہے تے بس مونجھا کر سٹیس۔ میکوں پیار وݙا اوندے نال۔ اچھا، ہݨ ݙیکھو ذرا، تھوڑی دیر بعد آہدے، ہیں سئیں، ہک اجازت اگر ݙیو تے میں اوندے نال شادی کراں چا؟ میرے نبی سئیں چپ کر ڳئے۔ اللہ سئیں جواب ݙتے۔ کئیں ݙتے؟ چاچا کئیں ݙتے؟ چاچا کئیں ݙتے جواب؟ اچا کیوں نہیں لیندے؟ سوہݨی وی ہے، چنڳی وی ہے، تعلق وی ہے، شادی نہ کراں؟ کئیں جواب ݙتے؟ اللہ نے فرمایا، میرا نبی، ابو مرثد کوں آکھو، پاک لوگیں واسطے پاک عورتاں، پاک عورتیں واسطے پاک مرد، پلیت مردیں واسطے پلیت عورتاں، پلیت عورتیں واسطے پلیت مرد۔ جتنی مرضی سوہݨی ہووے، جتنی مرضی پیسے والی ہووے، میں اللہ دی عزت نہیں کریندی تاں تیݙے واسطے وی نکاح واسطے حلال نہیں ہو سڳدی۔ اساں ڳولیندے ہیں اچی اچی طری والے گھر، بھاویں کجھ پیا تھیوے۔ جیڑھا اللہ دی عزت کرے۔ ام سلیم آکھے، میں تیرے نال نکاح نہیں کریندی۔ میرے ݙیکھیں ذرا، جیڑھے درکھاݨ کے تے لکڑ والے مستری کے لکڑ دا خدا بݨوا آندئیں، او وی ساݙے محلے دا ہے، میں تے اوکوں وی ڄاݨدی ہاں۔ توں آہدئیں میں اللہ دی عبادت کرݨ والے نال نکاح کرݨ؟ چل میݙا جواب آئی۔ حضرت ابو طلحہ آہدن، اوکوں ونڄ آکھو، کیویں منیسیں؟ توں جیویں راضی تھیندی ہیں، میں حاضر ہاں، لیکن نکاح تیرے نال میں کرینداں، توں نیک عورت ہیں۔ حضرت ام سلیم آہدی ہے، میں ڳالھ کر ݙیواں؟ اوئے کر ݙیواں؟ کر ݙیواں؟ میݙی ہک شرط ہے، جے توں او منیں چا تے میں صرف نکاح ہی نہ کریساں، ہک آفر وی ݙیندی ہاں۔ اوں آکھیا، کیا؟ ہنجے توں لکڑ دی پوجا چھوڑ ݙے، اللہ دی عبادت شروع کر ݙے، میں تیرے نال نکاح ہی کریساں تے حق مہر وی نہ گھنساں۔ میݙا ام سلیم دا حق مہر دا مطالبہ ایہو ہی وی، لا الہ الا اللہ دا نعرہ چا مار، ایہو میݙا حق مہر ہے۔ ہن وے ایہو جئے بندے اڄ؟ ہن ایہو جئے بندے؟ مولانا عبدالستار، مفتی جماعت عبدالستار حماد صاحب دا میں انٹرویو پڑھیے۔ او آہدن کہ جݙاں میݙا نکاح تھیا، میری گھر والی کجھ سپارے حفظ کیتی ودی ہئی۔ تے حق مہر میݙے کنے ایہو مطالبہ کیتے نے بھئی جتی سپارے بچدن، او تساں حفظ کروا ݙیواہے، ایہو تہاݙا حق مہر ہے۔ کیا خیال ہے؟ مزہ نہ آیا؟ اتھاں کہیں کوں آکھو نا بھئی حق مہر ایہو ہے، جیڑھا بندہ آخری سپارہ سݨیسی، اوکوں دھی ݙیسوں تے حق مہر ہی نہ گھنسوں۔ میݙے خیال ہے سارے کنوارے مرسن۔ سارے پڑھسن۔ پڑھسن۔ قاری صاحب آہدے، میں جیندا ٻیٹھاں تے کنوارے نہ مرو، پڑھو، حافظ بݨو، قرآن پڑھو انشاءاللہ۔ حضرت ابو طلحہ آئے، دروازہ کھڑکائے نے تے ام سلیم آہدی ہے، کون؟ ام سلیم، ابو طلحہ۔ دروازہ کھول کے آکھے نے، کیا ارادہ ہئی؟ حضرت ابو طلحہ آہدن، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا۔ ڳالھ پوری کراں، تساں آکھسو ام سلیم نے اللہ دی عزت کیتی ہے۔ ہݨ اے ݙسا، اللہ سائیں وی ام سلیم دی عزت کیتی ہے یا نہیں؟ اے ݙساں تے ڳالھ مکاواں، ایویں ہے نا؟ پہلی ڳالھ اے آئی، جیڑھا عزت چاہندے، کہیں دی عزت کرے؟ ٻولو یار۔ تے جیڑھا اللہ دی عزت کرے، اللہ اوندی کیا کریسی؟ اللہ اوندی کیا کریسی؟ مہمان آ ڳئے انہیں دے گھر تے ابو طلحہ مونجھا ہا۔ ام سلیم آہدی ہے، روٹی میں رکھدی ہاں، میں وی نمی کھاندی، توں وی نہ کھا۔ ݙیوا ٻلدا پئے، اوکوں میں ہولے ہولے بند کریندی ہاں، اندھارا تھی ویسی، مہمان کھا گھنسی، ساݙی خیر ہے۔ رات ساری مہمان کوں کھوائے نے، آپ ݙوہیں ذال پئے بکھے ستن۔ سویر the time تے، جملہ سݨیں ذرا۔ سویر the time تے مہمان دا ہتھ ابو طلحہ سائیں اپݨے ہتھ اچ پا کے نبی سائیں ݙو ویندے پن، میرے نبی دی پریں کے دید پئی ہے۔ اللہ دے نبی کھل پئے، مسکرا پئے، قریب آ کے آہدن، سوہݨا خیر تے کھل پئے ہو؟ میں جملہ ٻولیندا پیاں۔ میرے نبی فرمایا، ابو طلحہ، میں کیوں نہ کھلاں؟ رات جیڑھے طریقے تے تیݙی گھر آلی ام سلیم ݙیوے the what وسمیندی تے ٻلیندی رہ ڳئی ہے، تے توں خالی ہتھ دیاں حرکتاں کریندا رہ ڳئیں، تے چیندا رہ ڳئیں، تے کھاݨا نہیں وی کھادا، ذال تیݙی وی نہیں کھادا۔ اللہ تہاݙی ادا کوں ݙیکھ کے عرش تے اللہ مسکراندا رہ ڳئے، اللہ کھلدا رہ ڳئے۔ تے تیݙی گھر والی ام سلیم دی شان اچ تے تیݙی شان اچ ہݨے جبریل میکوں قرآن دی آیت ݙتی ویندے۔ اوئے اللہ عزت کیتی یا نہ کیتی؟ ٻولیندے نہیں وے، اللہ نے عزت کیتی یا نہ کیتی؟ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ آؤ، توحید سمجھو۔ اوئے در در تے شرک نہ کرو، اے اللہ دی عزت ہے۔ اللہ اپݨی ذات اچ وحدہ لا شریک ہے، اللہ اپݨے صفتیں اچ وحدہ لا شریک ہے۔ ساݙے علاقے کوں اللہ نے ٻوڑ کے، غوطے ݙیوا کے اللہ نے ثابت کیتے، اوئے میݙا در چھوڑ کے غیریں دے سامݨے اپݨے سجدے رگڑݨ آلیو، اگر جرات ہیوے تاں انہیں کوں سݙو، اے میݙے بھیڄے ہوئے فلڈ تے سیلاب کے تہاکوں بچا ݙکھاون۔ ٻوڑݨ والا کون ہے؟ اللہ۔ تارݨ والا کون ہے؟ اللہ۔ ٻولو بھائی، ٻݙدے ٻیڑے کون تریندے؟ غوث اعظم کون ہے؟ اللہ۔ اے سیلاب ݙسیندن، اچا جواب ݙے، غوث اعظم کون ہے؟ حاجت روا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ میݙا اللہ ہے، میݙا اللہ ہے۔ توحید اپݨے اچ پیدا کر، میرے نبی دی عزت کر، صحابہ دی عزت کر، قرآن دی عزت کر، اسلام دی عزت کر۔ اللہ عزت ݙیسا، ورنہ پیسہ تے ہتھ دی میل ہے، عہدہ تے آیا ڳیا، اے زمیناں تے آیاں ڳیاں۔ اصل جیڑھی عزت ہے، او اللہ دی عزت کرݨ اچ ہے، اللہ دے رسول پاک دی عزت کرݨ اچ ہے، صحابہ دی عزت کرݨ اچ ہے۔ اللہ توں دعا، اللہ عمل دی توفیق بخشے۔